امروز 13 اکتبر است، آغاز هفته نویکاری. سلام دوستان مهربان، شما رو با خبر و گزارش‌های تازه از تاجیکستان و جهان در برنامه اخباری آزادی آشنا می‌کنیم. نخست سرخط موضوعها. پرزیدنت آمریکا دونالد ترامپ اطمینان دارد که صلح میان اسرائیل و فلسطینی‌ها پایدار خواهد بود. جنگ تمام شد. جنگ تمام شد. فهمیدی؟ زن فرخوری که خود و 4 فرزندش را به دریا انداخته و باعث مرگ کودکانش گردیده بود به 20 سال زندان محکوم شد. و وکیلان مردمی تاجیکستان تصمیم گرفتند دسترسی کودکان و نورسان به شبکه‌های اجتماعی را حدالامکان محدود نمایند. سایت‌های اجتماعی که بیرون از اخلاق است، اونها را تماشا نکنم بهتر است. صبح 13 اکتبر زمانی که هواپیمای پرزیدنت آمریکا دونالد ترامپ در فرودگاه بن گوریون اسرائیل به زمین نشست، 20 گروگان باقی مانده اسرائیلی رها شدند. آنها را گروه فلسطینی حماس که در آمریکا و اتحادیه اروپا سازمان تروریستی شمرده می شود، 7 اکتبر سال 2023 هنگام حمله به خاک اسرائیل به گرو گرفته بود. رهایی تمام گروگان ها مهمترین بخش مرحله اولی سازش آتش بس در منطقه غزه است که هفته گذشته در جریان مذاکرات در آسایشگاه شرم الشیخ مصر حاصل شده است. در به اسرائیل پرزیدنت آمریکا با قاطعیت ابراز داشت که نظام میان اسرائیل و حماس خاتمه یافت. جنگ تمام شد. جنگ تمام شد. فهمیدی؟ در دوام 2 سال جنگ 10,000 ساکن غزه به هلاکت رسیده این منطقه میتوان گفت کاملا تخریب شده است. جنگ مدت به کشورهای ایران، لبنان و یمن توسعه یافته موازنه خاورمیانه را تغییر داد. در چارچوب زیارت کوتاهش از اسرائیل نصف روزی دوشنبه، پرزیدنت آمریکا دونالد ترامپ از کنست و یا پارلمان اسرائیل دیدن نموده با پیام به وکیلان مردمی و مهمانان حاضر در تالار مراجعت کرد. در این باره همکارم مومن احمدی اطلاع بیشتر دارد. انسی دونالد جی ترامپ. موج کفکوبی ها برای دونالد ترامپ پرزیدنت ایالات متحده آمریکا در کنست پارلمان اسرائیل. امیر آهن سخنگوی کنست پارلمان این کشور ترامپ را جسورترین رهبر دنیا، مردی صلح‌آور و سزاوارترین نامزد به جایزه صلح نوبل در سال آینده نامید. سروزیر اسرائیل نیز به همین شیوه اظهار نظر کرد. ترامپ در روزی رهایی 20 گروگان اسرائیلی از دست حماس، سازمانی که در اروپا و امریکا تروریستی دانسته می شود، به اسرائیل رفت. مرحله اول طرح پیشنهادی صلح ترامپ با میانه‌روی مصر و قطر و امریکا در قاهره بحث شد و آن را اسرائیل و حماس پذیرفته به جنگ 2 ساله پایان دادند. ترامپ گفت وقتی رسیده است که پیروزی به تروریستان را به مرحله صلح و رشد در خاورمیانه تبدیل دهیم. او در سخنرانی در پارلمان افزود امریکا شریک پیروزی اسرائیل است و پیروزی اسرائیل پیروزی تمام اهل عالم است. بر اساس طرح صلح، حماس 20 گروگان را امروز آزاد کرد و جسد 28 گروگان کشته شده را نیز به اسرائیل می دهد. اسرائیل ارتشش را از غزه بیرون تر کرد و نزدیک 2000 زندانی فلسطینی را آزاد کرد که 250 نفرشان حکم ابد گرفته بودند. جنگ در غزه 7 اکتبر سال 2023 پس از آن آغاز شد که حماس به خاک اسرائیل حمله کرده 1200 اسرائیلی را کشت و بیش از 250 نفر را گروگان گرفت. در حمله های اسرائیل به غزه بیش از 67,000 نفر کشته شدند که به گفته سازمان های حامی حقوق اکثرشان زنان و کودکان بودند. همچنین در اینجا بیشترین شماره خبرنگاران نیز به هلاکت رسیدند. مدینه حلیم و زنی که خود و 4 فرزندش را به دریا پرتافته بود به 20 سال زندان محکوم شده است. با اطلاع منابع رادیو زودی، حکم دادگاه منطقه کولوب 9 اکتبر صادر شده است. خانواده مدینه حلیم و میگوید نیت شکایت بردن از بالای قرار دادگاه را ندارد. سیف الله پدر مدینه حلیم و 13 اکتبر صادر شدن حکم را تصدیق کرد، اما نخواست درباره قضیه صحبت کند.
یادآور می‌شوم که شب 29 июни امسال مدینه حلیم و مادر 27 ساله خود و 4 فرزندش را که خردی همگی 3 ماهه و بزرگی 5 ساله بود به رودخانه سرخاب انداخت. همه فرزندانش غرق شدند ولی خودش زنده ماند. تا کنون تنها جسد 3 طفلش را پیدا کردند. مقامات ناحیه فرخار گفتند این زن از سبب رشک فرزندان خود را به دریا انداخته است، ولی خانواده قدرت‌الله شریفов همسر مدینه حلیم و فرضیه بحث خانوادگی و داشتن زنی دویم را رد کرد. سلام، اگر خط و خبر می‌خواهید ما داریم. نوید بامدادی، سرخط خبرها، اخبار تاجیکستان و جهان، گزارش‌ها و تحلیل‌ها. چی می‌گذرد و چرا؟ دانستن فهمیدن است. ضمیمه یا اپ ما را بگیرید. امسال سازمان ملل متحد روز دختران را به موضوع دختران در صف پیش بحران بخشیده است. نقش دختران در سراسر جهان تا رفت باریزتر می شود. آنها در راه حل مشکلات جدی جامعه های خود فعالتر می گردند. برای حفظ محیط زیست مبارزه می برند، طلب دارند که به خشونت نقطه گذاشته شود. ولی به گفته سازمان ملل در اکثر حالت صدای آنها شنیده نمی شود. در روز دختران که ماه روان تجلیل می گردد، زرانگیز نوروشو و امیر ایسویف ما را با دختر 22 ساله از تاجیکستان شناس می کنند که برای تغییر زندگی دختران دیگر تلاش دارد. تسکینه به همسالان خود درباره قالب‌های شخص شده یا استریوتیپ صحبت می کند. او 22 ساله است و در برابر تحصیل در دانشگاه مسئولیت‌های زیادی دیگر را بر دوش دارد. در دایره لایحه‌های گوناگون که توسط سازمان‌های بین‌المللی راه اندازی می‌شود، به دختران در موضوع‌های برابری گندری ملاقات و آموزش‌ها می‌گذراند. دخترها اول می‌بیان بسیار یک ژاتی بسیار پوشیده هستند. نمی‌خوان یگان چیز گفتن و بعدا ما کمتر آنها را گرم میکنیم، یعنی که یگان خیلی بازی میگذارونیم یا که یگان از زندگی خودمان یگان خیلی قصهش با آنها گفته میدهیم، بعدا کمتر کشوده میشن، نقل میکنن. امسال برایش سالی سرمحصول بود. با شبکه برابری گندری سازمان امنیت و همکاری اروپا پیوست و برای آموزش تقریبا 100 نفر کمک کرد. میگوید هدف بهتر کردن زندگی دختران است. اگر که ما توانیم دختران را کمک برای همون راست برای پیشروی یعنی که روان کنیم. امسال در روز جهانی دختران سازمان ملل متحد از کشورهای جهان دعوت کرده است که دختران مثل تسکینه و دارای ملکه‌های رهبری را دستگیری کنند، به آنها امکان دهند تا معرفی شوند و برای تربیت دختران رهبر فضا و شرایط فراهم سازند. این سازمان در پیام بخشیده به روز دختران گفته است سرمایه‌گذاری بیشتر، رفع مانع‌ها و تربیت دختران رهبر مهمترین چیز برای دستیابی این قشر به موفقیت است. در تاجیکستان که مانع و مشکل در راه دختران کم نیست، اکثریت به آنها در این روز آرزوی دسترسی کامل به تحصیل و امکانیت‌های بیشتر را دارند. زدی‌اند که با آنها به دانشگاه عالی داخل شوند یکم، یا اینکه خطیبای تحصیل تا صنف 11 گذارند به آنها و با آنها کمی آزادی دهند و همین سن سال ازدواج را 17 و 18 نیو گذارند، خطیب 22 23 24 شود. وبره با آنها بتینده هم خیلی انتخاب با آنها تیند کی آنها آماده هستند، کی وقتی که خود را آماده حس میکنند. چونان پدری من میگوید اول دیپلم بعد ازدواج. مثل پدری من اگر همه پدرانم خوش شوند، من فکر میکنم جمعیت خیلی خوب میشود. هستند دخترایی که در دلشان بسیار آرزو هست برای گشتن، برای ویا، لیکن هستند پدر مادرایی که اجازت نمیدن برای همین کارا. من میخوام برای خیلی پدر مادرها گفتن که باید مانند که آزاد باشن. دختر مردم همین قدر آزاد باشه، همین قدر راه و گشت و گذار خودش را فهمیدن میتونه. همین قدر سختگیری کنن، یک باره اگر مانند او خودش را چی میگن گم میکنن، نمیتونه راه زندگیش را یافتن. دوستان عزیز، این گزارش رو شما میتوانید در شکل کامل در سامانه رادیو آزادی و همینطور در صفحه های ما در شبکه اجتماعی تماشا کنید. رو می‌ریم به موضوعهای دیگر. در تاجیکستان طرح قانون قبول شد که والدان و آموزگاران را موظف میکند دسترسی کودکان و نورسان تا 17 ساله را به شبکه‌های اجتماعی محدود نمایند. هدف قانون حفظ کودکان از معلومات‌های برایشان ضررآور ارزیابی کرده است.
албатта чунин таҷриба то имрӯз дар баъзе аз кишварҳо ҷой дошт, аммо маълум нест ки дар Тоҷикистон амалӣ гардидани он чӣ гуна назорат хоҳад шуд. аз сӯи дигар ба гуфтаи баъзе аз коршиносон пурра маҳрум кардани наврасон аз истифодаи шабакаҳои иҷтимоӣ роҳи ҳал нест. алишер зарифӣ ва амир исоев мавзӯъро идома медиҳанд. парлумони тоҷикистон аз тарҳи қонуне ҷонибдорӣ кардааст ки манъи дастрасии кӯдаконро ба иттилооти ба саломатӣ ё инкишофи ӯ зараровар пешбинӣ мекунад. илова ба қонуни ҳифзи ҳуқуқи кӯдак рӯзи 1 октябр аз ҷониби аъзои маҷлиси миллӣ низ тасдиқ шуд, вале то ҳол аз ин ду палатаи парлумон ҷузъиёти онро шарҳ надоданд ва тамосҳои мо ба аъзои он бенатиҷа монд. ба иттилои манобаи радиои озодӣ, ин тарҳи қонун падару модар афроди онҳоро ивазкунанда ва дар мактабу кӯдакистон омӯзгоронро вазифадор мекунад кӯдаконро аз дастрасӣ ба иттилооти ба онҳо зараровар, аз ҷумла аз ҳар гуна иттилоот дар шабакаҳои иҷтимоӣ ки ба ҳаёти наврасон паёмадҳои бад дорад ҳифз намоянд. волидону омӯзгорон масъуланд кӯдаконро аз иттилооти ба монанди ҷангу куштор, наворҳои порно ё фаҳшо ва филмҳои ба синни кӯдакон номувофиқ манъ намоянд. вале назорати ин чӣ гуна сурат мегирад, дар парлумони Тоҷикистон касе посух надод. идораи ваколатдор оид ба ҳуқуқи кӯдак дар Тоҷикистон ба тарҳи қонун хулоса дода аз он ҷонибдорӣ намудааст. як намояндаи ин ниҳод ки нахост номаш бурда шавад, бар радиои озодӣ гуфт, ҳадаф пурра манъ кардан нест, балки истифодаи дурусти шабакаҳои иҷтимоӣ, телефонҳои мобилист. вай афзуд, вақтҳои охир бо тамошои ҳар гуна наворҳо кӯдакон даст ба ҷиноят мезананд, бинобар ин дар ин самт назорат пурзур хоҳад шуд ва беназорат гузоштан барои волидон, сарпарастон ва омӯзгорон муҷозоти маъмуриро дар назар дорад. ба назари Фариштамо Гулова, коршиноси фановариҳои навин, муҷозот роҳи ҳалли мушкил нест, балки нахуст волидон дар бораи роҳҳои ҳифзи фарзандон аз маълумоти ба онҳо зарарнок бояд омӯзишу донишҳои кофӣ дошта бошанд. чӣ гуна як модари оддӣ, модаре ки дар асл вақти зиёд надорад барои кофтуков намудан ё ки маҳорате надорад ки анамун телефони ҳушманди худашро дар қисми назорати волидайн гузорад. аз ин лиҳоз ана ҳамон сабти почтаи электронӣ дар ин ҷо мусоидат мекунад ва худи ҳамон падару модар ҳангоми насб намудани телефони ҳушманд ва насб намудани симкарт фикр мекунам метарсам аз ин ки боз як роҳи пулкоркунӣ нашавад барои баъзе шахсон, вале аз ҷиҳати дигар агар ҳамон падару модар маълумоти кофӣ надошта бошанд, пас ба куҷо муроҷиат кунанд? чӣ гуна онро ҷурсозӣ бикунанд ки телефон тавонад назорат кунад худаш вақте ки кӯдак наврас ба як сомонаҳои нолозим медарад ӯро блок кунад. сокинон дар бораи манъи кӯдакон аз дастрасӣ ба иттилои зарарнок назарҳои гуногун доранд. кӯдаки вақта манъ карда намешавад. агар хобут мебарад, телефонто мегире, мекова, ҳамон худаш чӣ мешавад. манъ кардани аз як ҷиҳат хуб аст. хуб аст ки бисёртар ҳамон сайтҳои иҷтимоӣ ки берун аз ахлоқ аст, онҳоро тамошо накунанд беҳтар аст. 14 сола бисёр ҳамин ноболиғо ҷанг чизан ай пишти ҳамин шабакаҳои иҷтимоӣ ай мисол медуранд иш менависам аз урум, иш менависам аз урум, ҳамин хеле ҷанг мешаванд апаҷон. В школе это нужно уже поднимать эти вопросы. дар мактабҳо бояд ин масъалаҳоро баррасӣ кард. мумкин аст танҳо он барномаҳоеро ки ба кӯдакони то 14 сола иҷоза бошад дар телефон насб кард. назорат бурдан аз дастрасӣ ба шабакаҳои иҷтимоӣ, зеро онҳо ба ҳама саҳифаҳо ворид мешаванд. Они просто видят все подряд. тибқи иттилои расмӣ дар 6 моҳи аввали соли ҷорӣ 333 ҷиноят аз сӯи ноболиғон сабт шудааст ки дар муқоиса ба ҳамин давраи соли гузашта зиёд будааст. маълум нест банди нави қонун ки ҳифзи кӯдаконро аз иттилооти ба онҳо зараровар пешбинӣ кардааст, то куҷо метавонад вазъро дигар кунад. ва мақомоти интизомии Фаронса рӯзи 3 октябр Парвиз Зоирфи 23 соларо бар асоси дархости Тоҷикистон аз шаҳри Нисаи Фаронса ба Душанбе ихроҷ кардааст. Парвиз Зоиров аз аз гуломиҳои сокини маҳаллаи Дарвози шаҳри Душанбе буда баҳори имсол дар авҷи таъқибҳои сокинони ин маҳалла, ҳарчанд худаш дар Тоҷикистон қарор надошт, вале бо ду моддаи кодекси ҷиноии Тоҷикистон, яъне тундгароӣ ва зархаридӣ гумонбар эълон шуд. дӯстони азиз, 15 дақиқа ки дар ихтиёр доштем ба поён расид. худро эҳтиёт кунед ва худо нигаҳбон.